میں عابد علی تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل عابد علی سٹوڈیو۔ اڄ تہاکوں اساں ویڈیو ݙکھیندے پئے ہیں۔ اے پٹھا آیا کھڑے سی چنیوٹ دا۔ تے ایندا ناں عنایت اللہ، پٹھا چنیوٹ دا ہے، پنجابی خاص ٹھوس پنجابی۔ تے اے اپݨا ول سرائیکی پٹھا ہے۔ تے کیا ناں ݙیندے بھئی؟ ابو بکر۔ اڄ انہیں دے چیلنج تھئے تے ݙیہدے ہیں بھئی کون جتیندے، کون ہردے، کیندے کتنے گوݙیں دم ہے۔ تساں شروع تھیوو۔ ہاں، کھاؤ نا 2-3 منٹ۔ جی۔ تیری خیر ہووے، تیری خیر ہووے، خیر ہووے تہاݙی، خیر ہووے، خیر ہوئی، خیر ہوئی۔ ہاں، ہاں۔